بلوچستان کے شہر تربت میں بالاچ بلوچ اور شعیب بلوچ کی مبینہ قتل اور لاپتہ افراد کی عدم بازیابی کے خلاف آج 14ویں روز بھی دھرنا جاری ہے۔ تربت میں جاری دھرنے میں لاپتہ افراد کی فیملیز، عوامی نیشنل پارٹی کے رہنما عبید اللہ عابد، ثناء اللہ کاکڑ، مہراب ملک کاکڑ اور اے این پی حب چوکی کے رہنما اکرم اللہ ایڈووکیٹ، نیشنل پارٹی کیچ کے صدر مشکور انور، دیگر سیاسی و سماجی شخصیات نے شرکت کی، جبکہ مطالبات پر عمل درآمد نہ ہونے کے باعث آج 14ویں روز میں دھرنا ختم کر کے تربت چوک سے تربت تا کوئٹہ تک لانگ مارچ کا آغاز کیا گیا ہے۔ اس موقع پر بلوچ یکجہتی کمیٹی کراچی کے ڈپٹی آرگنائزر عبدالوہاب بلوچ، تربت سول سوسائٹی کے کنوینر گلزار دوست اور مغوی ڈاکٹر دین محمد کی صاحبزادی سمی بلوچ نے وش نیوز کو بتایا کہ جی پچر، یک چیزے استیں کہ مئے جند ءَ سکا دیریں کہ ما بیگواہیں مردمانی بازیابی ءِ واسطہ جہد کنگا ایں۔ اور اے ہمے ریاست ءِ سسٹم ایں کہ ہمے یکیں سسٹم ءِ تحت ءَ مارا ہمے ریاست ءِ فورس ءِ نیمگا چہ جنگ بوگا ایں، مئے مردم بیگواہ کنگا بوگا ایں۔ و پدا ما ہمے ریاست ءِ سسٹم ءِ توکا ما انصاف ءِ مطالبہ کنگا ایں۔ گڑا ظاہریں گپے، اے یک ارزانیں کارے نہ ایں۔ ایشی واسطہ وہد لگی، ایشی واسطہ جہد و جہد کنگ ءِ ضرورت ایں۔ و ہمے چیز ءَ را ما محسوس کرتا کہ بلوچستان ءِ توکا تنی وقتا تک ہما کال کہ استاں، ہما بیگواہیں مردمانی کہ فیملی ممبرز استاں، انچو وہدے آواناں ترسینگ بوتا، خوف ءِ آماچ کنگ بوتا، ترسینگ بوتا کہ شما در مروے، شما وتی مردمانی کیساں دیما میارے۔ ما صرف ریاست ءِ ہمے پروپیگنڈا ءَ را، ہمے بیانیہ ءَ را تبدیل کنگ لوٹاں۔ بالاچ ءِ کوش ءِ، سنگتانی کوش ءِ ہم تہا جو استے سی ٹی ڈی جند انوالو ایں اور آئی ءِ جو استے کیس جو استے آ کورٹ ءَ آلریڈی موجود بوتا، ریمانڈ ءِ سرا بوتا۔ تو ما سمجھیں کہ اے جو استے ہما ٹیکٹکس آں کہ اے نامکمل جو استے انصاف ایں نا۔ انصاف ءِ یکے وہ گوشی جسٹس ڈیلے، جسٹس ڈینائیڈ ایں نا۔ اور اے ما سمجھیں کہ اے جسٹس ءِ جو طریقہ کار ایں، چی کہ عدالت بھی شانی وتیگاں۔ ہرچ وہدی کہ سرکار ءِ یا ریاست ءِ سیکورٹی فورسزانی یا پولیس ءِ یا لیویز ءِ خلاف کہ وقت کہ چیزے عدالت ءَ رو، ما گندیں کہ اودا عدالت ءِ رویہ بھی عجیب بی۔ اصل ءَ بلوچستان ءِ توکا اے انونیں گپے نہ، اے جنز چلتا دیمینگو، اے میڈیا مکمل سرجم ءَ بلوچ ءَ را کوریج نہ دائینگا ایں۔ لانگ مارچ کا قافلہ تربت سے نکل کے راستے میں مختلف علاقوں تجابان، ہیرونک اور خوشاب میں قیام کرتے رہے۔ مختلف علاقوں کی خواتین اور بچوں نے سی پیک روڈ پر آ کر قافلے کا استقبال کیا اور بلوچ یکجہتی کمیٹی کے اراکین نے ان سے خطاب کیا۔ وش نیوز، کیچ بلوچ۔